بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ سورۃ الکہف، کہف غارا گوشنت۔ ایشی سورۃ الکہف پمشا گوشنت کہ ایشی تہا اصحاب کہف ءِ قصہ بیان انت۔ ایشی فضیلت ءَ لہتے حدیث ہست، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، ہر کسا سورۃ الکہف ءِ اولی دہیں آیت پہ دل یات کتنت، آ چہ دجال ءِ فتنہ ءَ رکینگ بیت، بچینگ بیت۔ صحیح مسلم، کتاب صلاۃ المسافرین وقصرها، باب فضل سورۃ الکہف، عن ابی الدرداء رضی اللہ عنہ۔ آگاہی۔ زانگ لوٹی کہ لہتے احادیثانی تہا ہمے اتکگ ہر کس اے سورت ءِ آخری دہیں آیاتاں بوانی، بلے محدث العصر امام ناصر الدین الالبانی ہما اولی روایت گچین داتگ کہ آیانی تہا اولی دہیں آیاتانی ہبر اتکا۔ سلسلۃ الصحیحہ، حدیث نمبر 582، جزء دومی، تاکدیم 121۔ و ہمے پیما واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، ہر کس کہ سورۃ الکہف ءَ جمعہ ءِ روچ ءَ بوانی، آئی واسطہ یک روژنائی جوڑ بی تا دیم ءَ آؤکیں جمعہ ءَ۔ مستدرک حاکم، فضیلۃ سورۃ الکہف، وصححہ الالبانی فی جامع الصغیر، حدیث نمبر 6342، تاکدیم 340، جزء پنچمی، الطبقہ، 1392 ہجری۔ الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا۔ کلیں توصیف اللہ ءَ زیب دینت، ہما ذات کہ آئی ءَ دیم داتگ وتی بندہ ءِ سرا کتاب و مان نہ کتگ آئی ءِ تہا ہچ تابی۔